پتروس و یوحنا مردم امره گب زنده بید که کاینان و معبد نگهبانان فرمانده و صدوقیان بمایدی. اوشن هنه وسی خیلی غیزه گفته بود که رسولان مردم تعلیم دیدی و گفتی دی چون عیسی جه مردگان زنده بسته، ایمان دارانم وقتی بیمیرید دوباره به زندگی و گردیدی. پس اوشن بگیفتی دیو چون که غروب دم بو تا فرده زندان درون بدشتی دی. ولی خیلی جه اوشن که رسولان تعلیم بیشنوسته بید ایمان باوردی دیو اوشن تعداد نزدیک به 5000 نفر فرستید. فرده رو زیر قوم رهبران و پیل آدمان و دین علما اورشلیم میانجمع بسته دیو حنا کاین اعظم و قیافا و یوحنا و اسکندر و تمام کاهن اعظم خانواده دور هم ایسه بید. وقتی اوشن باور دیدی خوشن میان بپا بدشت دیدی اوشن جه باورسه دی کو نام و کو قدرت امره امردکی که نتنستی را بشه شفا بده ایدی. پتروس روح القدس جه پر بسته و جواب بده ای پیل کسان قوم و ای مشایخ، اگه امروز امره اکار خیلی وسیکی امردکی را که شلبو انجام بده ایمی واس خاص کودن دریدی که اون چوتا شفا پیدا بکده. پس همه شمان و تمامی قوم اسرائیل بدانید که عیسی مسیح ناصری نام و قوت امره امرده شفافی گفت و ساق و سالم شمی چومن جلو به پایسه. شمان عیسی به صلیب فکشیدی ولی خدا اون جمردگن ویریزنه و تو که مزمور درون بمو او سنگی که شمان معماران فشدیدی سنگ اصلی ببسته و هیچ کس دیگر ناجی نیه، چون که آسمان جیر نام دیگری بجز عیسی نام انسان ره وجود نره که بتن امره نجات بده. وقتی اوشن پتروس و یوحنا شجاعت بیدیدی و بفهمستیدی که مردمان ساده و بیسوادی زیدی تعجب بکدیدی و دنستیدی که اوشن عیسی یاران بید. ولی چون اون مردگی که شفا پیدا بکده بو و 2 نفر ورجه عیسی بو دیگه گبی نشدیدی که به ضد اوشن بزنید. اوشن دستور بدهیدی که جه مجلس شورا بیرون بشید و خودشان مشورت وسیع بینشتید. هم دیگر همه را بگفتیدی 2 نفر همه را چی بکنیم؟ چون که همه مردم اورشلیم دنیدی که ایت پیل معجزه اشن دست جه آشکار بسته و اما نتنیم منکر ببیم. پس باید تا که مردمان بیشتری واخوره نوستیدی اوشن وادار بکنیم ده هیچ کس همه درباره انام گب نزنید. او وقت اوشن دوخه دیدی و حکم بکدیدی که دی هرگز به عیسی نام هیچی نگید و تعلیمی ندید. ولی پتروس و یوحنا جواب بدهیدی و بگفتیدی شما خودت هم بگید آیا درسته که خدای بنیم شمی جای اطاعت بکنیم؟ چون که اما نتنیم اون چیه که بیدهیم و بیشنوستیم به زبان نوریم. هنوسی او 2 نفر بعد تعدید کدن زیاد وله کدیدی، چون که اوشن مجازات کدن ره راهی نیفتیدی، چرا که تمام مردم او شفا وسیکی انجام ببستو بو خدای شکر کدیدی. او مرده که معجزه امر شفا پیدا بکدو بو ویشتر جه 40 سال داشتی. وقتی پتروس و یوحنا آزاد بستیدی الباقی ایمانداران ورجه بوشویدی و چه هرچی که قوم پیل کاهنان و پیل آدمان بگفته بید اوشن واخبر بکدیدی. وقتی اوشن بیشنوستیدی که چی پیش بمو همتن همدیگر امره اوشن دستن به خدا درگاه بجور ببردیدی و بگفتیدی ای خداوند که بر تمامی کاران حاکمی، ای خالق آسمان و زمین و دریا و هرچی که اوشن درون وجود داره، تو خودت روح القدس امره به زبان امی پیر داوود که تی خادم بو بگفتی چرا غیر یهودیان شورش کندی و مردمان دنیا بی خودی نقشه کشیدی.
پادشاهان دنیا و حکمرانان همدیگر امره همدست بیدی و لشکرکشی کنیدی به ضد خداوند و اونی زی مسیح. به راستی کی هش شهر میان هیرودیس پادشاه و پنتیوس پیلاتوس حاکم غیر یهودیان و قوم اسرائیل امره به ضد تی خادم مقدس عیسی که اون مست بکدی همدست ببستیدی تا هرچی کی تی دست و تی اراده مقرر بکده بو برقرار ببه. پس ای خداوند وشن زورگویی بیدین و تی خادمان شهامت فدن تا تی کلام شجاعت امره مردم بگید و تی دست دراز کن و تی قدرت شفا بخش امره فدن تا به نام تی خادم مقدس عیسی مسیح پیلدن معجزیان و کاران عجیب انجام بدیم. وقتی اوشن دعا بکدیدی جایی که اوشن دور هم جمع بستوید به لرزه دکفته و همتن روح القدس جه پر بستیدی و شجاعت امره جه خدا کلام مردم ره گب زیدی. تمامی ایمانداران همدیگر امره یک دل و یک جان بید. به هیچ که نگفتی من صاحب مال و منالم، بلکه هرچی که دشتیدی همدیگر امره شریک بید. رسولان قوت زیادی امره شهادت دیدی که خداوند عیسی مسیح جه دنیای مردگان ویریزه و خدایم وشن فیض و برکت فراوانی فده. هیچ کدام اوشن محتاج مال و منال نبید، چرا که هرچی ملک و املاک داشتیدی فروخت دیدی و پول فروش آورد دیدی. رسولان پاجیر فکو دیدی که بسته به هر کسی نیاز اوشن میان تقسیم بوده. یوسف هم که جه قبیله لاوی و قبرسشین بود و رسولان اونه برنبا یعنی تشویق کننده نام بنبید، باقی که دشتی بفروخت و پولا باورده رسولان پاجیر فکوده.